سردار میاں فرق آباد خان ملوز 3 سال 742 اونا دا ملکیت بھوڑا جی سواری دے فرید سی عابد کمال جناب روب جی Thank you.
گوڑا سردار عمر فروخان رن صحیب وخری نیلی گروپ جی گوڑا مولائی ملکیت گوڑا عزت ماب سردار عمر فروخان رن صحیب رئی صاحب ہمارا ضلع پاک پتن شریف گوڑا پی ٹی آئی ملکیت گوڑا جناب خان غلام الدین رئیس صاحب دربار صلاح الدین مامو کانیان نبین فیصل آباد سواری دے فرج دے رہے استاد عابد کمل فخر شور کوٹ you
داڑیاں بھائی داڑیاں داڑیاں